سلام كمي صفو فتوات تخطتلتنا ببزلخمو سلام كخونلكم نتمنخو أبنالو مرادما أول سيدما صمد 17 زحقوس بالسرعات حيزما سيلو سدما بالسجندا بمنقدي أبضب دروناتي قارتلو قدبتا تقيت السودان سمارين أي فالكان يولو اللوا فانو بكل ما أزنات ناد سابا يكسكسلو شاني دما بكل ما أزنات ناد سابا يمكتلو شانخ عفار دما أفسم تتنكر علو هو حدما مسمورا أستيمو حادي عيس أبالو أبسق شعبي دما وغس هدا عتلو سلازي أول سيدما كينات يلن زبل زلو كينات يلن أبزبل نخصو ترقاقو هزبخو مارقاقو وصلتا شعبي دما بوزحات حوتاتات ملسيو كينات تليلكام حساب بروباغندا ود بشاشار مدمقيو كينات زي هلولو سلازي يدلي زي كونس سلازي يخلو يندابل يزركب زلو أول سيد قبز مصال دما برهانم زعبا غيح باري عبيت نتوتات حيزم ماتسلو بزعبا زدما حابيرنا خمرينا كومدما نزيون كارم مساسلو تخستاتات حيزلكم مسيلو خوك سامو وداتاز فيديون حابيركم صنحون شمو قداميت فيديونا دما بزناي ممرورها بزعبا نصانت إيرترا تزاربو زربالو اسكي نزا فيديو لايكم بارك جمرا عسب بقداينا سمعوا مالتي عسب سراس غزيا نيرامو مس إيرترا تحوس يبلاز بل دون قرقوريو مغنياتو إيرترا مولو أب تحت جزاتهم يوم موت جرايون كالتهم منو تحت جزاتهم زنبرة تدلوا راس جز جورو تدلوا خالي جورو حيل نيروم سلازي عشان زبها البوتا خاب إيرترا فليناس راس جز جيرنا يسلز نبرنا مس إيرترا خيد أي خلنا نزول جاي مغنياتو إيرترا كوينو تاني خلينا سوا عمتات ذاكل زي بوتا زي وين نوانا يومكم توزدولي كم زيل النهالو تجارو يوم حلفهم يوم زول زي وين شبوتنا تيولن سلزغة تقال الكلو انت أي خبر تاي زي خبر يوم زول نازلوا بقلصنا أنا نيرترا عدي سوا مساعتنا أفلوطين هونيلنا شعون شعو وجز أوجكم يوم زول نازلوا سزي كوينو قد ما دي سوا تاونا نحنا نصهم أقدم من بخلطوا يسلست معلتس مرات يعني تي فلا لالو ناي معلتات مثلني تزي تجاجي هو إرتراش تواتات يوم ما سلزي نزي أفلوتو هبكات وقيقط المجار تكلي بهلا يعني تقرأوا مزحدمي زلوي مثلا زولو خازلو جن وزي مسجر كاش شعور مس إرتراح تقطم نيركوا ويتوقع قتل نيرو يوم زولو زلو وزي هاين جوران يفتح اللايف استقرأي نتواجه أين برن بعلم زشط وعدي تواجه خمر سلم تتيتا يكبرلوني زريخ من امس إرترانا تواجهنا زلو سل تشفلونا ناي وعلنا هزوا حط حزنا أنا نقطم نيرو سلازي نابت جرا يوم تقول سلازلو يخن دزي تجدي سزارو زلو هو أنا نو يحد إرتران محلاق يكونن فاليوم سلازي يروينا زلو أو إن دمور يروينا سلازلو كم زي عينت تاريخاوي مما قلت خنا قرب كا قديتها يقدرنا سلازلو تجرايسي أو زي توقعسيت كتكون أي جبان توقعس خوون زلونا إرترا قداي دقيم كا منيلك فري مسشتة مالتي ولا بحيلي تحديقو سخيلو تزغد جزء كتبو ينيرو فري مكويهو بركول يوحنسون تدفي نيرو كوي أتي يوحنسون كو تدفي ميم جن فري ممزهاو بوتايلا تدافع فأتغيلها مالتي منيلك جن بتزنورو تبيو ناي سلطان هرف مئنتا ناي شوا سلطان وحادقا خيودق حدا خلاي تقارو ونو تلو خداخو مسل زلوهم بدن بي زتسلحة بوليتيكا خشاب هزون مرز خوينو زلو بوليتيكا استشرح الاسرحي مالتي ناي طاليان ون دفيت توسيغو سو تاريخاو سحتة كوات خونس ناي مينيك تاريخاو سحتة الأنبر ناي تقارو إليبتيك أنا حوات تاريخاو سحتة خونن أيكونن حوات ننا تانو تخل تقاليشيو سمون تقاليشميم سلازي تازن طلطلا زلو أفلطو هيوا أنا إرترايز بزلو كنه بتخكلي نيرو نفتح نقالس هزبتات ني إرترا كساي محمد تخكليو من أولاد قدلت نيرو بحال تخوينو تي نتعنت كوجو خلو أبوردر زنورنا خونتات بزقبا بتناي كولونايزيشن دي ولا بخالي عالم زفلتو خنطرو يقبا نيرو ستاس حتى تكون يغلي تي مترار مالتي كالت قلت نزل اليوم نجارات تنيرمون أو إيكونومي وجزاء كسرح زقبو تنيرو كسرح نيرو بهلاي كاوزي وطا زلقن تي زولو زلو تاريخ أو صحتنا بتقارن من فاز قبر مسرت يول حسوتي ولا بفاكت درجة حسوتي كابز موصى دما برهانه بزعبا قيح بارس تتحازه سفح زي حسابات اندهابا يزركب زلو بزعبا زي دما حانتي فيديو حيزولكم مسيلخو اسكي نفتا فيديو هم رحكم مس قيح بحري تتحاحيزو
መንግስት ኢትዮጵያ قدم ቀይሕ ባሕሪ መሓዙ ወይ قدم ኤርትራ መውራሩስ ፈለማን ትግራይ ይኮረር ዝባሃል ነገራት ኣለው ንምንታይ እዩ ፈለማን ትግራይ ናተ እምነት እውን ከም እዩ አብይ አሕመድ ብናይ አብይ አሕመድ ተሓሳስባ ፖለቲካ ትግራይ መልክዕ ከይተሓስኩ ናብ ኤርትራ ክኸይድ ኣይክእልን ክወርር ኣይክእልን ድብል መትከል ከም ዘለዎ እዩ ዝፈልጥ እዚ ዓሰብ ባሕሪ ገለ ድብ ዘሎ ናይ ፋና ዋልታ ኤቢሲ ናሬሽን ናይ ብልጽግና ኦሮሞ ኤሊታ ዝዛረብዎ ዘሎ ዘረባ መዘናግዕ እዩ ስለዚ አባይታ ንሪኦ ዘለና ኩነታት እውን ተሪኢና አብይ አሕመድ መጀመሪያ ትግራይ ምስ ወረረ ናብ ኤርትራ ክኸይድ ዘብል እዩ ለኣብነት መጀመሪያ ህወሓት ናይ ምፍራስ መጠነ ሰፊሕ ዘመቻ እዩ ተገይሩ በዓል ጌታቸው በዓል ጻድቃን ማለት እዩ ኩሉ ሰው ከም ዝፈልጦ ህወሓት ንክልተ ተመቂሉ እናተባሃለ ብብልጽግና ኦሮሞ አፈኛታት በሚዲያታት ብልጽግና ኦሮሞ በሚዲያታት ሕማቃት ተጋሩ በሶሻል ሚዲያ በሚዲያታት ትግራይ ድምጽ ወያነን ቴሌቪዥን ትግራይን ከሐውሰ ናይ ጌታቸው ህወሓት ናይ ደብረጽዮን ህወሓት ላውሉ መጠነ ሰፊሕ ፕሮፓጋንዳ ነዚሖም ዋና ዓላማታይ ህዝብ ትግራይ መሪሕ ውድቡ አሲንካ ፈሕብትን ተብለሞ ዝመፀ ሓይሊ አንበርኪኹ ምንቲ ፍገዝኦ ማለት እዩ ህወሓት ናይ ምፍራስ ከይዲ እምበር ህግደፍ ወይ ከዓ መንግስቲ ኤርትራ ናይ ምብታን ከይዲ ኣይተረአን ክሳብ ሕዚ ወገን አብይ አሕመድ ማለት ናይ አብይ አሕመድ ጻዕርስ እዩ ዘሪካ ድሓር ሰራዊት ትግራይ ልክዕ ከምቲ ህወሓት ዝገብርዎ ዝነበረ ፕሮፓጋንዳ ናይ መምቃል ካብ ኮርን ላዕሊ ካብ ኮርን ታሕትና ተባለ ኢሉን ተዓጠቀ ሓይለ ወክልተ ክምቀል ምግባር ዝሓራ መሬት ገለል በሃል ንሪኦ ዘለና ስራሕ ማለት እዩ ኣብ መጨረሻ ከዓ ለሃፍቲ ኺሮስ ልረዳእ ሓለፎም ዝገብርዎ ዝነበሩ ህዝቢ ትግራይ ኣብ ክልተ ምምቃል ህዝቢ ዘዋደው ግዛዕዶ ላ ተባለ ፋሕ ኣቢልካ ህዝቢ ትግራይ ውዳብኡ ሰራዊቱ ሓድነቱ ብትንትን ኣቢልካ ናይ ምእታይ ከይዲ እዩ አብይ አሕመድ ዝገብር ዘሎ ዋላ ሕዚ ማለት ዋላ ሕዚ ንሱ እዩ ስለዚ ናይ ትግራይ ፖለቲካ መልክዕ ከይተሓስኩ ናብ ኤርትራ ኣይከድን ዝብል መትከል ኣለዎ አብይ አሕመድ ካብዚ ምቕጻዕ ድማ ኤርሜስ ድማ ብዛዕባ ህልው ኩነታት ዘሕለፈ መልእኽቲ ኣሎ ብዛዕባ እዚ ድማ ሒዞልኩም መጽ ኣለኹ እስኪ ናፍታ ቪድዮ ክምርሕኩም ኤርትራ ምስ ትግራይ ሻዕብያ ምስ ወያኔ ሕድሕድና ብኩናት ንኸኣቱ ከይደቀሰ ዝሓድር ዘሎ ብዙሕን ዝፅዕር ዘሎ አብይ አሕመድ ኣብዚ እዋን እዚ ናብ ትግራይ ሒዝዎ ዝቐረበ ሓድሽ ናይ መደራደሪ ሓሳብ ወፂሎ ተስፋ ገይሩ ዝነበረ ጊዜያዊ ምምሕዳር ነበረ ጌታቸው ረዳን ጻድቃንን ከም ዝኾነ ነገር ግን ጌታቸው ረዳ በቲ ዝነበሮ ስልጣን ኣብ ትግራይ ሓሳብ ብልጽግና አብይ አሕመድ ንኸተግብር ላዕልን ታሕትን ክብል ጸኒሑ ኣብ ውሽጢ ትግራይ ዘለው ሓይልታት ግን ፍጹም ነዚ ነገር እዚ ክንቅበሉ ኣይንደልን ኢላ ምስ ተቃውሞ ከምቲ ዝፍለጥ ጌታቸው ረዳ ንነብሱ ከድሕን ካብ ትግራይ ሃዲሙ ኣብ ኣዲስ አበባ ተረኺቡ ጌታቸው ረዳ ኣብ መቐለ እንከሎ ኣብ ስልጣን እንከሎ ገና ስልጣን ዘመኑ ከይተወድአ ኣብ ክንድኡ ታደሰ ወረደ ክትካ ድማ ብውሽጢ ይስራሕ ከም ዝነበረ ኣቐዲምና ነጊርናኩም ነርና ይብላሉ بدحر زدما أبي أحمد كاب جدب ناب ودب بزبل حدش جوس أتي زحسبنا إرترا كونات نمخفات حاجة زيادة لنا برا حجون عندنا تملسو نحوحات إيو أزاري بوامزلو سلازم دما كتحجزنا يجبأكم إيو مالت ناب إرترا ويدما عصب النمورار أبز جبر كونات كتحجزون يجبأكم إيلو دما نتعدى سوارده حتيتو خمسنا برا تعدى سوارده جن بمتن أتي جزاء منجست كل رايز يكونسي بمتن أتي أوشتي تجرايز اللو ربحة نهزب تجراي بزتكم ربحة إذا كونات زي أي كونات نانيو نحناك نساتفو عين خيلنينا إلو كم زمل سلو يحبر الله ناب إرترا الزخفت كويدات نحنا منم تساتفتي كنكون شحاتون يبلنان إلهم كم زمل سلو أبز كم زعينة كونتاتن كله تعدى سوردو زمرحو كل لو منجست كل التجراي دما أبز ساعات زي نحبرة سب عالم دبلومات ازي أبي أحمد زبهال كونات كخفتلهم يدل خمزلو مخنياتو ني ودب عسب ني إرترا نمورار بزجبر كونات زي تحجزنا أنت دعوكم نعهم كنهرمكم أبزبل زربا بس يحمكم زلو بمحبار يركبالو أمبار كل إرتراوي أستوين تعدى سورده أبز ساعات زي أب كندي جيتها شورده خوينو ناب إرترا بزخبر
ኩናት ቀንዲ ተሳታፊ ንምግባር ንህዝቢ ትግራይ ብዙሕ ጎስጓስን ፃዕርን ክገብር ከም ዝፀንሐ ፌደራል መንግስቲ ይነግረና ኣሎ እዚ ግን ኣብዚ ሰዓት እዚ ብዛዕባ ወልቃይት ጠገዴ ሁመራ ዝበሃል ናይ ምዕራብ ትግራይ ብዙሕ ዘረባ ይገብሩ ከም ዝፀንሑ ብዛዕባ እዚ ዘረባ እዚ ግን ምዕራብ ትግራይ ኣይንበኩምን ኢና ኣብ ክንድኡ ግን ንዓሰብ ክንህበኩም ከተመሓዳድርዎ ዝደለኹሞ ዓይነት ሰብ ኣብኡ ክተስፍሩ ትኽእሉ ኢኹም ኢሉ እዛዚሙሎም ኣሎ እዚ እንታይ ማለት እዩ እዚ እንታይ ማለት እዩ ሕድሕድ ኤርትራን ትግራይን እናተዋግኡ ንዝንቲ ዕለት ክነብሩ ድሌት ኣለዎ ማለት እዩ ካብዚ ምውፃእ ድማ ማሕበል ድማ መልስታት እንዳሃበ ይዝርከብ ዘሎ እስኪ ሰሚና ንመለስ ወዲ ብሻሻን እሺ ወዲ ኣፈርቅ ዝበልኩም ንስኹም ትጻረፉ ዘለኹም ንስኹም ማለት እዩ ንሕና ኢና ተደሚርና ዝበልኩም ንስኹም ወዲ ሁላ ይኮነ መራሒና ዝበልኩም ንስኹም ኣነ ይኩንኩን በቃ ንእሽተ ወዲ ኣፈርቅ ዝበልኩም ንስኹም ኣነ ይኩንኩን በቃ ካብ ሕጂ ክልተ ሃገራት ዝበለ ንስኹም ኣነ ይኩንኩን ስመራሒኹ ሕጂ ዋጭ ኣይትበሉ ተደሚርኩም ኢኹም ከይትፍትሑ ሽሙ ፍትዋት ተኸታተልትና ንማሕበረና ሓበሬታ ነዚ ይመስል ነይሩ ክሳብ ቀጻሊ ብሓድሽ ቪድዮ ንረኽብ። ቅድሚ ቪድዮ ምጻኹም ላይክ እምበር ከይትርስዑ ሰናይ ግዜ